بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاݙا بھرا عاشق حسین رمضانی۔ تساں میݙا یوٹیوب چینل رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل ݙیہدے پیو۔ امید کرنا تساں سارے دوست بھرا خیریت نال ہوسو، اللہ تہاݙا حامی ناصر ہو۔ دوستو، اڳتے ودھݨ کنے پہلے تاں گزارش کریساں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ تہاکوں سݨویندے ہیں ہک ٻیا ایمان افروز واقعہ۔ دوستو، بادشاہ سلامت شکار تے ڳئن، شکار کھیݙدے کھیݙدے راستہ بھٹک ڳئے، اونکوں راستہ نہ پیا ملدا۔ بادشاہ سلامت مجبور تھی ڳئے، تھک ہار ڳئے تاں اونکوں ہک جنگل دے وچ ہک جھونپڑی نظر آئی ہے۔ جیڑھلے جھونپڑی نظر آئی ہے، بادشاہ سلامت جھونپڑی دی طرف ڳئے، اتھاں ڳئے تے ہک شخص ٻیٹھا ہئی۔ اونکوں آکھسی، کیا توں میکوں مہمان بݨیسیں؟ اوں آکھیا، کیوں نہ بݨیساں، آؤ ٻہو۔ ہوں اونکوں مہمان بݨا گھدے بادشاہ سلامت کوں۔ ہوں بادشاہ سلامت دی ایسی خاطر تواضع کیتی ہے، ایسی خاطر تواضع کیتی ہے، بادشاہ سلامت حیران تے پریشان تھی ڳئے۔ ہوں اتھے ہک مسافر سمجھ کے اوندی کیا کیتی ہے؟ خاطر تواضع کیتی ہے۔ اونکوں پتہ کائنی کہ بادشاہ سلامت ہے۔ خیر، او جتنی عرصے ݙیہاڑے رہ ڳئے، ہک ݙیہاڑا رہے یا گھنٹہ رہے، 2 گھنٹے، 3 گھنٹے، جتنی وی رہ ڳئے، ہوں بہرحال ہوں بادشاہ سلامت دی بھرپور خدمت کیتی ہے۔ جیڑھلے بادشاہ سلامت واپس آوݨ لڳے تاں اونکوں مندری ݙتی ہس۔ جیڑھلے اونکوں مندری ݙتی ہے بادشاہ سلامت نے، اوں مندری گھنݨ کنے انکار کر ݙتے۔ اوں آکھیا، میں نہیں چاہندا۔ بادشاہ سلامت آکھیا، کہیں ویلے ضرورت پیش آوی تاں میکوں پہچاݨیا کر، میں بادشاہ واں۔ اے میݙی انگوٹھی رکھ گھن، جیڑھلے ضرورت پووی، ایہا آ کے میݙی انگوٹھی میݙے دربان کوں ݙکھیسیں، میں جیڑھے حال اچ ہی ہوساں، او تیکوں ضرور میݙے نال ملویسی۔ خیر دوستو، انگوٹھی رکھ گھدی ہے۔ وقت گزردا رہ ڳئے، گزردا رہ ڳئے، پتہ نہیں کتنی عرصہ گزرے، عرصے بعد ہک اچانک مال دے وچ کیا آ ڳئی، بیماری آ ڳئی ہے۔ مال دے جوں ہی بیماری، اوندا سارا مال کیا تھی ڳیا، فوت تھی ڳیا، مر ڳئے۔ او شودا مجبور لاچار تھی ڳئے، اونکوں ضرورت پیش آئی ہے۔ ہوں آکھیا، کیوں نہ، بادشاہ سلامت میکوں آکھیا، میں بادشاہ کوں مل آواں۔ اتھوں تیاری کیتی سی، بادشاہ دے محل پہنچے۔ درباری کوں آکھیا سی، ذرا دربان کھڑا ہوندے، ٻیلی میں بادشاہ سلامت کوں ملݨا ہے۔ اوں آکھیا، توں تاں نہیں میں مل سڳدا، تیری اوقات کیا ہے، تیری حیثیت کیا ہے؟ کیونکہ او شودا غریب ہئی، پھٹے پراݨے کپڑے چ ہئی۔ ہوں ولا کیا کیتے، اونکوں بادشاہ سلامت علی او انگوٹھی ݙکھائی، جݙاں انگوٹھی ݙٹھی، او حیران تھی ڳئے، ٻیلی ایں فقیر کنے، میݙے غریب کنے بادشاہ دی انگوٹھی کیویں پڄ ڳئی ہے؟ خیر چلو، او جیڑھلے انگوٹھی ݙٹھی ہے، دربان فوراً اونکوں کیا کر ڳئے؟ بادشاہ دو گھن کے ڳئے۔ اتھاں ڳئے تے بادشاہ سلامت نماز پڑھدے پئے ہن۔ نماز پڑھݨ دے بعد بادشاہ سلامت نے دعا منگی ہے۔ جیڑھلے بادشاہ سلامت دعا منگدا پئے، شئیت اوں کوئی حاجات اپݨے اللہ دے اڳوں رکھیاں ہوسن۔ دعا جݨ بادشاہ سلامت منگدا ٻیٹھے، او جیڑھا غریب بندہ ہئی، او وی اٹھی تے ٹر پئے۔ دربان اونکوں سوال کیتے، خیر ہے، کیا وجہ، مل گھدی بادشاہ کوں، کم تھی ڳئے کیا؟ اوں آکھیا، بس میݙا کم تھی ڳئے، او روانہ تھی پئے۔ ولا جیڑھلے او دربان اندروں ڳئے، اوں آکھیا، بادشاہ سلامت، ہک بندہ تہاکوں ملݨ آیا ودا، ملے؟ اوں آکھیا، کائنا، میکوں تاں کائنی ملیا۔ اوں آکھیا، کون؟ اوں آکھیا، ہک انگوٹھی چئی ودا، میکوں انگوٹھی ݙکھالی ہے۔ اوں آکھیا، او کتھاں ہے؟ اوں آکھیا، او تاں لڳا ڳئے۔ اوں آکھیا، اونکوں پکڑ آ، جلدی ونڄ۔ اے میݙا ٻہوں وݙا محسن ہے، ہیندے میݙے اتے احسان ہن، ہیں بندے کوں جلدی کرو، فوراً میݙے کنے گھن کرو۔ سارے دربان تے چوکی جیڑھے ہن نا سی نوکر ڳئے ہن، اوں بندے کوں پکڑن، بادشاہ دے سامݨے پیش کیتے نے۔ بادشاہ سلامت ہے، کیا وجہ یار، آئیں ساکوں ملیا وی نہیں، ولا ساکوں ملے بغیر ویندا پیا ویں۔ عجیب ڳالھ ہے، ݙیکھن ایں ہوندا رہندا ہے۔ خیر دوستو، آکھیا جی کیویں کیویں آیا میں؟ آکھیا بادشاہ سلامت، بس میں جیویں آیا میں، بس ہݨ میں واپس ونڄݨ چاہنداں۔ اوں آکھیا کوئی ڳالھ، کوئی وجہ ݙس سی، ظاہر تیکوں ضرورت ہوسی، حاجت ہوسی، حاجت ہے تے میݙے کنے آیا ہوسیں توں۔ اوں آکھیا بادشاہ سلامت، ایں ڳالھ کوں چھوڑو۔ ٹھیک ہے نا؟ جیڑھلے میں اے ݙٹھے میں، جیڑھے غریب انسان الفاظ آکھن، اوں آکھیا جیڑھلے میں اے ݙٹھے میں تساں بادشاہ ہووݨ دے باوجود وی کہیں دے محتاج ہو، تساں وی کہیں کنے منگدو، پچھے جیڑھے کنے تساں منگدے ٻیٹھے ہاوے، میں وی ہوں کنے، ہوں خدا کنے، ہوں رب کنے کیوں نہ منگاں؟ دوستو، اے ہک غریب دا ایمان ہاوے، ہوں کوں اے سمجھ آ ڳئی ہے۔ اڄ کل دے انسانیں کوں ایں چیز دی سمجھ نہیں آندی۔ اساں پتہ نی کہیں کہیں کنے ٹھوکراں کھا کھا کے منگدے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے اتنی ایمان بڑھاوے کہ صحابہ کرام جیڑھی کا شے وی ہوندی اللہ دے اڳوں رکھیندے ہن۔ صلاۃ الحاجت پڑھ کر منگدے ہن اپݨے رب کریم کنے۔ اساں وی اڄ اگر اوہو طریقہ اپناؤں، اللہ تبارک و تعالیٰ اونویں ساݙی کیا کریسی، مدد فرمیسی، اللہ ساݙی اونویں نصرت فرمیسی۔ دوستو، ساݙے منگݨ اچ کیا ہے کمی ہے، اللہ دے عطا کرݨ وچ کوئی کمی کائنی۔ اللہ تبارک و تعالیٰ او ذات ہے جیڑھا منگݨ دے اتے خوش تھیندے، نہ منگݨ دے اتے کیا تھیندے، ناراض تھیندے۔ دوستو، غریب دا ایمان اتنا ہے کہ بادشاہ وی کہیں دا محتاج ہے، میں ہی کنے پچھے کیوں منگاں؟ او اتھوں خالی ہتھ لڳا ڳئے، کہ میں ہوں رب کنے منگساں، جیڑھے رب کنے بادشاہ سلامت منگدا ٻیٹھا، اوندا ایمان ہا۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں ایمان دی کیا کرے، ایہو جیہا ایمان عطا فرماوے کہ اساں اللہ کنے منگݨ والے بݨ ونڄوں، اللہ کنے ہر طرح، ہر حاجت اللہ کنے منگوں، اللہ دے اڳوں رکھوں۔ دوستو، اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔